إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد عشرك وحكب الأبمياء كتابك العربية بين يديك جزء اللبات حاشد بقولي سديد يطلن تدريب ثالث ليلسك صدحات أجب كجواب باختصار سكوبا عما يري وحن صوصه واحد سؤالك وادوح ويهي لأي شيء خصص الكتاب محال لو قاري يلي إن لغو برطو ملعامد وحال لو قاري يلي القراءة والكتابة والقرآن وشيء من علوم سريعة مركا لسميه ملعامد وهو الرئيسي وحال لغو دي جنشري إن وحن الله أخري كرا وحن الله قري كرا قرآن كرا لغو برطو قيل شريعة الإسلام كان لغو برطو. اثنين ماذا كان الطالب يفعل في القسم الداخلي سؤال سألا بعد ذلك جواب يساوح ويهي محوق بنتري مدري سدة أرضيك إساقو أهويدة أندي بدأ أبحن محوق سمينتري مركم العام مدري سدة جوغو وهي هذي يعبد الله ويطالع وينام إلهي وكو عابد جري وحنو وكو أخر سنتري وانسي حنتري. ماذا تسمى غرف الطلاب في الأزهر محال قمة عابا والأورين تري أما الله إذا هذا مقسمنا ذا إيا قرالك هردد أردد أي تشوغار أي دقينه في الأزهر جامع الأزهر وعلى أورين تري فواق مفردك أروقة أي الأورين تري اذكر اسم مدرستين غير مدارس القرآن والحديث وعطيك تالبا مدرسود مقعود oo arahayn madarasti lagu baran jiray quraanka iyo xadiiska bal magacow ma adadu madarasil quraani wal hadith fi dimashq kullaha imise isku noqonayeen ee madrasadii ku ooli jiray qarnigii 10aad ee magaalada dimashq madrasadaha quraanka iyo kuwa xadiiska iyo maarka marka isku wada daro quraanka waxa ku yaalay buu 7 madrasada quraanka lagu barto حديث اللي حيطهم بوها صدح نوحها يعني حديث في القرآن الله قوضة برتلا بضبا اللي حيطهم بيسكون نقوانا يعني هذي لسكوضة الضرف مفردات وأريك لكلي أي مكهل كان تدريب واحد ليلسك الكوبات هاتي واحد كانت جمع الكلمات التالية من النص كلمة دهن صوت صعودة كم عودة إمك هو مفرد كواني يقول كم عبد الكيم بول iyagoo jamaa iyagoo jamaa keen kelmadahani oo waxa weeye ereyga koobad waaxid waa raais midalan madaxweynaha waxa lagu jamciyaa ruasa madaxweynayaal itniin al waqfu waqfu waa waxa ilaahay dartii loo bixiyo waxa lagu jamciyaa al awqaf talata madrasatun waxa weeye jamcadu madaris أربعة أظن وآبها قفك دري وحوي جمعه آباء خمسة عالم ونين قويها جمعه العلماء ستة شيخ جمعه حوي شيوخ مركز جمعنا يو سبعة يتيم جمعه حوي أيتام ثمانية اسم مقعوي جمعه وأسماء ومقعية تسعة ألف وكن جمع الوحوين آلاف كميال عشرة غريب وقف عن ذلك يسمر كاتوغين وحلو جمع يا غرباء ذلك يعني ذلك وذا كما غير ذلك لتوغة تدريب ثاني غير الكلمات سلبين الكلمتين المترادفين واحد سردو انتا وحكوية لها الكلمات طبعا كلمة دود والله وبدن
isugu macnayihiin kuwa isla macnaha ah isla doono waxa horeysa iyo qaraa ereygaas oo horeeya uu aqreeya waxa isku macnayn xagga dambe qaybta hoose ka uu dambeeya oo uu taaliic ah uu akhrisanaya al jaami' ayaa halka ku qoran qaybta sare waxa isku macnayihiin al masjid oo xagga hoose ku yaala yahtawi cala wuxuu koobay baa leeyahay waxa isku macnayihiin xagga hoose qaybta hoose ka u horeeya dumu wuxuu isna koobay weeyaan shaykhun baa halkaa ku qoran nin shaykh ah oo cilmi leh waxaa hoosta ku qoran mucallimu macalinka dadka waxbaro waa isku macno iyo duruusu baa halkaa ku qoran wuu baranayaa waxa ay isku macnayeen xagga hoose iyo tacallam wuu baranayaa addiraasa baa halkaa ku qoran waxbarasho waxay isku macnayihiin xagga hoose attacliim waxbarasho erayada isla doono xariiq baa la isugu xidhaa labada isku macna aba tadriib saali layliska saddexaad haati waxaad keentaa min annasi naska waxaad ka soo qaadaa maa yeli waxaan soo socda cagsu kelimati alxaadir xaadir wuu joogaa maxaa cagsigeeda ee kasoo horjeeda qaa'ib baa kasoo horjeeda uu maqayib muraadifu kelimati usra maxay isku macayn ereyga usra waa qoys waa aabba iyo hooyo caruurtay dhaleen caa'ila baa la macnaa caa'ila oo iyagura intaan leega jamcu kalimati ruwaad waa meesha ardaydu seexdaan guryaha ardayda ee azhar ku ooli jiray jamceedu waa arwiqa jamaca keen buu ku yihi kalimatun tacnii duuna ajrin war waxaad keentaa kalimatun eray keen tacnii macnaheedu yahay duuna ajrin mushqaayad la-aan waxaa la yihahdaa majaan bilaash wixii maaragtay aan mushqaayad laga qaadanayn majaan baa la macnaa duuna ajrin maxaa la macnaa majaan waa bilaash maa macnaa kalimatu dalq ereyga dalqi la yidhaah waa maxay macnihiisu ee ku jiray fii cibaarati hadalkii ahaa alhawaau dalq hawada dalqiga yacni waa alhawaau saafi waa hawo nadiif ah oo aan lahayn yacni wax talawuth laydhaa iyo wasikhow aan lahayn weeyaan alwaxdatu saadisa halkan waxaynu qaadanaynaa qaybta lixaad almihan waxay ka waramaysaa shaqooyinka kala duwan ee dadku ay ka shaqeeyaan albaxdu can ilcamal iminka waxaan ka hadlaynaa qof shaqo doondoonaya oo shaqo tag ah ayaa arrintani ku saabsantahay u horeysaa al-aabu aabihii baa yidhi lacalla waxay u dhowdahay natiijata almuqaabalati ee is-araggii aad saragteen maamulaha shirkadda inankiisii buu ku yidhi is-araggiinnu inuu waxa ka dhashay yahay baa laga yaabaa dayibatun natiijo wanaagsan alyowma maanta inanku wuxuu tegey oo shirkadu ayuu shaqo u doontay oo shahaadooyinkiisii uu geeyey rasuu aabuhu leeyahy lacalla natiijata almuqaabala waxaa u dhowdahay wixii is-araggiinna ka dhashay dayibatun inay natiijo iyo maaragtay wax wanaagsan tahay alyowma maanta oo laga ogolaado shaqadii oo rajo wanaagsani ka soo baxdo alibni nimankii wuxuu yidhi qaabaltu waan la kulmay mudiir sharika maamulihii shirkadda waan la kulmay warra'aa wuu arkay maamuluhu shahaadatii shahaadadaydiina wuu arkay laakinanii anigu khayru mutafaa'ilin saadaal wanaagsan iyo rajo wanaagsan ma qabo ayuu inankii yidhi alaabu aabihii baa yidhi maa sababu daalik oo maxaa u sababa rajo xumada aada muujinayso maxaa u sababa yacni inaa shaqadaa helayo oo ku guulaysanaya ma rajaynayo buu leeyay inanku alibnu inanki wuxuu yihi ashalikatu shirkaddu taxtaaju waxay u baahan tahay ilaa casharati muhandisiin toban injineer ayay horta u baahan tahay shirkaddu wa qadama waxaa u gudbiyey lilcamali shaqo doon yacni shaqo iyagoo doonaya oo tartanka galay mi-atu muhandisin boqol injineer baa shahaadooyinkoodii xareeyey shirkadduna toban un bay doonaysaa mucdamuhum intooda badani dadkaa boqolkii xareeyey ee aniguna aan ka mid ahaa buu leeyahay lahum iyagu waxay lahaayeen khibraatun dawiilatun waaya aragnimo dheer oo xagga shaqada ah waa rag in badan soo shaqeeyey shaqeeyey shahaado waa la wada sitaaye laakiin waa niman shaqada waaya aragnimo dheer u lahaa inta badan boqolkaa injineer ee
codsiga geystay ee shahaadooyinkooda iyo CV-gooda geeyay. Alaabo aabihi wuxuu yidhi, markaa wuxuu leeyahay anigu dee nin cusub baan ahay ardaya oo aan la tartami karin nimanka faraha badan ee khibradda badan na leh. Alaabo aabihi wuxuu yidhi, satajidu waxaad heli doontaa alcamal almunaasiba, camal kugu wanaagsan oo kugu haboon baad heli doontaa insha allahu hadii alla yidhaah. Alibni ninkii wuxuu yidhi, ana anigu aasif waan ka xumahay, waan ka xumahay, waana ka calool xumahay. Yaa abi aaboy, maxaa yeelay liannanii anigu darastu waxaan bartay alhandasata injineernimada ayaan soo bartay, laqad takharajtu waan ka soo baxay fii kuliyati alhandasati, kuliyadda iyo jaamacadda injineernimadaan ka soo qalinjabiyey mundu sanatayni, muddo laba sano laga joogo ayaan imika shahaadada qaatay oo aan waxbarashadii dhammaystay. Walam acmal, manaan shaqayn xataa alaan, ilaa imika wax shaqoon hayaana ma jirto oo niyad xumo iyo niyad jab iyo muruga ay haya buu ee haysa. Alaabu aabihi wuxuu yihi, laysat almushkilatu, dhibaatadu ma aha fii diraasati alhandasati, injineernimadan aada baratay dhibtu ma aha. Almushkilatu, dhibtu waxa weeye fil badaalati, camal la-aan baa jirta. Allatii camal la-aantaasoo tacumu wada gaadhay kulla alcaalam, adduunyada oo dhanba way ka taagan tahay shaqa la-aantu. Ma aha shaqa la-aantu aqoontan aada baratay ma aha, waa mid guud oo adduunkaba ka taagan oo ka dhacday. Xaythu, meeshaasi oo yatakharaju ay soo baxayaan adulaabu, ardaydii way ka soo baxaysaa. Fil jaamicaati, jaamicaadihii bay ka soo qalinjabinayaan. Walmacaahidi, iyo macaahidyada iyaguna waxbarashada almukhtalifati ee kala duwan bay ka soo qalinjabinayaan. Walaa yajiduuna camalan, wax shaqa'ana ma helayaan ardaydii. Waa dhibaato guud oo caalamka ka taagan oo camal la-aan iyo shaqa la-aan. Adigana kuu gaar ma aha, shaqadan aad baratayna u gaar ma aha, waa mid guud oo ummadda u dhexaysa. Alibni ninku wuxuu yihi, nuriidu musaacadata ahlina, waxaanu doonaynaa oo aanu jecelahay inaanu ehelkayga iyo dadkayga taageerno waxna soo baray ee nagu soo tabcay eena soo koriyey. Wa nuriidu zawaaja, inaanu guursano reer samaysanana waanu doonaynaa. Laakiin anaa laa nastaiicu, ma kari karna, midna ma qaban karno, cidna waxma tari karno, anana waxma taransan karno maadaama aanaan shaqo haynin. Alaabu aabihi wuxuu yidhi, taquulu xukuumatu, dowladdu waxay tidhi oo ay leedahay, satakuunu waxa jiri doona hunaaka halkaa, oo yacni waddanka waxaa ka jiri doona furasun chanisiyo, furasu camali, yacni shaqooyin la abuuro oo kasiiratun fara badan ayay heli doonaan lishabaabi dhallinyaradu haada alcaam sanadkan imika shaqooyin badan baa soo baxay bay tiri dowladdu, oo dhallinyaradu waxay heli doontaa shaqooyin badan, dalad waynu ka qayb geli doonaa haddii alla ilaah, ayuu aabuhu yidhi. Rajadana wuu u dhisayaa, waa waaya aragoo waxbuu u sheegayaa, wuu caqli celinayaa. Arayno inankii baa yidhi, samicnaa waanu maqalay hadal kalaama, hadalka shaqaa la heli doonaa iyo shaqaa abuuraya kasiiran in badan baanu maqalnay hadal ay dowladdu leedahay waxbaa la qabanaya. Naxnu hadaba annagu nuriidu camalan, shaqaanu doonaynaaye laa kalaaman hadal ma doonayno. Hadal madhan oo mar walba waxbaa la heliya, waxba la helaynin, annagu doonmayna buu. Alaabu aabihi wuxuu yidhi, kun waxaad noqotaa mutafaa'ilan, mid rajo wanaagsan oo qalbigiisu fiican yahay oo inuu heli doono ku kalsoon iska ahow adigu, ilaahay baa keeni doonay. Isticaab, iminkana waa fahamkii waxaan aynu ka soo sheekaynay, fahamkiisii tadriib waaxi bac calaamata sax, calaamada sax ku qor oo khata, ama calaamada khata ku qor tuma saxix ilkhata, halkaad khaladka ku qortay si saxda adigu qor, oo asawaabu xaggan kuugu qoray halkaa. Markaa meelaha murabaca intaad tasaxda aana saxdo xaggana soo wareeji, ta qaladka intaad qalad dhigto si saxda xaggan kale ku dhig. Haada waaxid, haada ibnu muhandis, inankani waa muhandis aan ka soo sheekayna, waa injineer, taa waa la saxaya, injineer buu ahaa. Dabeedna halkan dambana waa lagu qoraya, itniin qadama lilcamali casharata muhandisiin, waxaa camalka, waxaa shaqo u doontay shirkadda 10 injineer, taa qalad baa lagu qorayaa. Dabeed sax waxaa la odhanayaa, qadama lilcamali 100 muhandis, boqol baa u gudbiyey. Talaata, yacmalu libnu fii kuliyati alhandasati mundu sanatayn, wuxuu ka shaqaynayay inanku kuliyadda injineerinka lagu barto laba sannadood, taasina waa khalad oo isaguna ma aha sida saxda ah. Waxa wey laba sano ka soo maqnaa
وعملنا من قبل البطالة عمل لأنت تعم وي وذكاري ووي ساميسي كل العالم أدون كوردنبا تاسنو واسح واسين سو قرني أما سح وحلو إيجي وحين خصوم مرة إنه نسك أما هذا كان خصوم مرة يتخرج الطلاب أردت وي خصوم بحان في الجامعات الجامعات يتقل انتبيان ويجدون وي هلان العمل شغلة مباشرة ستوس ستوس أوامحي إسلام مركيبة مالك خصوم بحان جامعات تاسنو واقلا تدريب ثاني ليلس كلابات رتب اسكو هاجاجي الجمل التاليه جملتان سو سودا كما وردت سده و سو ارورتي او قريت في الحوار ودا شيكيسي اباها ايرن كدحمري سدي اسو هاجاجي مكسي اسو ما هاجاجسنا وحمر كالا بلا بيا نمبر كافراد درس و خبرتي الابن اننكو الهندسه انجينير نمدو كبرتي في الجامعة الجامعة وحالونا دون تخرج وقل انتبي الابن انا خوحك سوقل انتبي في كلية الهندسة كلية دا هندسة دا ايوك سوقل انتبي اما انجنر دا وحمرك اكو حلتا وبعد سنتين لبسنا دود دمدود ايو قدم اقد بي شهادة دي سي اي سي في جيسا للعمل استغوى شق الدونية في شركة الشركة أي أوجد بي مركا حمل وحقاته لرنيا شهاداته وحقاته شهادوه انكيسي وقابل وحق الله كل مي مدير الشركة معموله الشركة وحد لنا لرنيا عرف وحقه وقادي من المدير مديرك وحقه وقادي مديرك وشيغي أما معموله الشركة أن شركة الشركة أن شركة الشركة تحتاج وحقه بحانتها يقول إلى عشرة مهندس فقط كمان انجينيرون بي قادنسا أو شقاو هايسا ساسا مكا الله قرية تدريب حقنا لو قرية الجبل مرتبة لو قرية هذا مفردات إما كانوا أريو كلي كلي لأنه حتى تدريب واحد سلو واحد حديث ساعة بين الكلمة أريو هل كان كو قرن يو تعريف المناسب تعريف كو هبون وهل كان وحا لو قرية كلمة معنى هيدين حقن كلا لو شرحيا لبدا حريق اسو خد البطاله هلكا كو قورن البطاله هو عمل الان ما ها marka la qoraya oo macnaheedu yahay waxa la oranaya halkan waxa ku qoran annasu la yajiduna amala wa dad aan shaqo haynin oo shaqo helin ayaa bataladu ay sheegaysa al jaamica ba halka ku qoran wa maxay macnaheedu halka u dambeeyso waxa ku qoran wa adraasatu waxbarashada qofku qaato bacda marxalati thanawiya marku heerka secondaryga ama dugsiga sare ka qalin jabiyo waxbarashada ka dambaysa jaamacad la ilaahdo ash-shahada halka qoray shahada oo talaga qaata jaamacada iyo iskuulada weeyaan waxa macnaheedu yahay waraqatun wa warqad tuudiyaha ay bixiso al-madrasatu madrasata bixisa ama al-jaamica haduu jaamacad ka baxayna jaamacada bixisa yey siisa warqada li taaliba ardayga siisa bacda daraasati marku waxbarashada dhameysto warqada ay siiso ay ku cadeeyeen in ardaygaasi jaamacadan ama iskuulkan ka baxay ayaa shahaado la ilaahdaa al khibra baalka ku qoran waa aragnimo khibra maxaa looga jeedaa waa halka u sareysa eeg an yaamal al insaan qof waa inuu soo shaqeeyo sanwaatin kaseeratan markuu sanado badan soo shaqeeyo ayaa la ilaahdaa waa khabir waa arag shaqadan ku abaa marka la ilaahdaa hadaba ash-shabaab halka qoran dhalinyaro waa maxay shabaab macnaheedu halka waxa ku qoran marxaladun waa waqti min al umri qofka da'diisa kamida ayaa dhalinyaro la yiraahda oo noloshiisa qaybta hore ah tadrib hadaba asani laylis kalabaad istaamil waxaad u adeegsataa al kalimaati taaliya erayada soo socda fi jumlin jumlooyin min inshaayka adigu aad curiso oo adigu aad fikirkeeda leedahay walaa taqillu la taqillu yee ka yaraanin al jumlatu jumlada aad curinaysa من عن خمس كلمات شن اري اي كي يرانين تخرج في وحو كقل انتبيب هالكا كو قرن دبعنا شن كلمة جملة شن كلمات كو قوبان كدك ينتدر ووسوغ ايب هالكا كو قرن واعتر بكتا اضو تاك بلاب ايا جملة شن كلمات او دا يعم وو دا قاري هالكا كو قرن اضو يدك بلاب ايا جملة شن كلمات او يرانا ايا كدك فرص واد تاريسي دا لغا فايديستو ايا اما شقا امو حبرشا ما حيدو نطار نقوتو اضو تاك بلاب ايا جملة او يران شن كلمات او دا قر مساعدة وتاجيرو يعاون أضو تاك برابيا جملة دو غيران شكل مدو قر
الحكومة والدولة أضايا ذا كبير آبايا جملة نغيران شنك المدودة قر أصوات وآرية إما كان يدواقية همزة الوصل بان كهالينا أدرس براء واللاحظ وليبا أفرسو همزة الوصل همزة الله إلا همزة وحريرسا هي الهمزة وهمزة التي همزة تنطق الله قرر في بدء الكلام حتى يبلغ هذا الكجسو ولا قل واقع ولا قل آخريا ولا تنطق الله مرة واقع الله من آخريا في وصل هذا الكهدي لسحرريه وايد أحد الكجسو لما آخريا يد وقد يبقى رسمها وحلاقيا ما إن قرأ الكيد يوتشوجه أو ماش قرآن تهي عام آخرين هذانا وقد يحدث إن لجبل جوينا وبلغيا ما تنطق هالك غيبتها وحكو قرن همزة دي الله وها الله يو هل كانوا وها كقرن لا تنطقوا يدون لقوله واقعي لقوه الله ماي تنطقوا والله وها الله يبارك الله كقرن أنت حقا لا تنطقوا هل كان أنت لنا عنا همزة الله قمر واقعي اسمه كم جاء عاجو علي سو همزة دي قمر الرئيسه والله قلوا واقعي ابن زيد زيد الكيسو طالب وارضي سو ابن دي قمر الرئيسه همزة والله قلوا واقعي ورك فعل كسنوات اجلس هنا هل كان فريسه ثان والغلو واقعيا إثنان اللبا ومنهما إيه كمدا أي عندي أكتيد تشوغة إثنان إنه همزة والغلو واقعيا امرأته قبديسو قائمة توي تاقنتها إما كان والغلو امرأة همزة كتيرتا استخرج فعلا فعل كلا صباح استخرج همزة كتيرتا وهمس الوصلي والغلو واقعيا لا تنطق مكلا إلا ومركا إلا حدا كس أوفرسو وصلي واكم مسمك مجاع لقوله واقع ماي وابن زيد طالب إن كزيد هو أرضي ويوبا حقه هرك مري فجلس هنا هل كان فريسو فعل همزة ذيك وريسا لقوله واقع ماي عندي اثنان منهما لبايا كم إذا بأكتو أكتير يشوف عندي اثنان أيالنا عندي اثنان همزة ذي والله طوريا وامرأته قائمة بالرنية مركا ووبا حقه هرك مري همزة ذي والله طوريا ثم استخرج فعلا فعل خلاص صباح ما حق هرك برتي ثم همزة دي ولا طورة يلا قلوا واقع ماي هل كانوا حوي جمع المؤنث السالم قلت ملاحظة النحوية إما كانوا وأوفيرسي يملعسي يتشلع تبو إيجس أما ملعسي ما حال إيجيا أرين كساب سن نحوده وما أرين تارتي جمع المؤنث السالم وجمع المؤنث السالم ويقول جمع المؤنث السالم جمع مؤنث السالم لا يلاحظوا جمع وأري ترى وضر بدي شيء جمع معنيه سو مؤنثنا وضرتها أما ترى ده وشيء جي وددك السالم هدله إلى هذانا مفرد كيسو حبل لجب بدلين ويحوم بالقطرى يكون وحنا قضاء جمع مؤنث سالم أسر كيسو قسم اسمه بزيادة ألف وطاين ألف يطاين القطرى في آخر المفردي أري مفرد أها وشيء قلت المامي وألف يطاين القطرى جمع مؤنث سالم بنقضاء مهلك كوكو قرى وكوكو قرى مفرد زائد ألف تا ألف وتا يساوي جمع نصالم مفرد لوجي ألف يتا وحو ما أو نقطة جمع نصالم بود حسابه هان ساس وقرأ أدرس هذا بقى أدرس براء والله حد إيج أو فرصة أدرس براء والله حد أو فرصة المفرد أنت نوع مفرد فيه الجمع هكذا جمع باقي على وما هي مفرد شركة وشركة كم بنية شركات على جمعية سيدي لا يتهم بألف يتا على قدر جمع نصالم بين قرص أمريكا مقابلة وإس أرق لكل ما مثلا لوقف كل ما ينكسر قط مقابلات وكل نبضا أو دعي شهادة وشهادة وحبر صلا شهادات والعنة مركها كلية وكان عضو حلق برتوك كم ذا وقوة وحبر صلا كليات والقطع عنة مركها مشكلة وعذابه وحلق شعر مشكلات وحلق ده لعرف فيها توم بالقطع ليها جامعة بالعنة جامعة كلية دوي كبر العلم تاعي جامعة ده كلية كخوان جامعة جامعات ولا قط معناها حكومة ودولة حكومات ودولة ألف يتها ولا قط ليش عاين غنسة كثيرة مد بدن ومد بدن كثيرات كويو بدن ومركا مساعدة تاجر مساعدات تاجرين يعاونين بدن خبرة ويعرقنمو وحلونا خبرات ويعرقنموين ويعرقنمو فر بدن كل الدول تدريب إما كان هو ليلس حول واحد رجتاء المفرد المفرد هل كان كقرن إلى جمع المؤنث سالم أدوه كدك هل كان محاك كقرن واحد فاطمة كقرن وقبل مقعد فاطمات بالغوت معنا
اثنين جميلة وامد قروح بدن وحلقوا تعالى جميلات كوا قروح بدن ثلاثة سمينة مذ هلب يميزان سلس سمينات وحلقوا تعالى أربعة نحيفة تتقدر أويدة وحلقوا تعالى نحيفات وحلقوا تعالى خمسة كبيرة مذ وين وحلقوا تعالى كبيرات كوا وين ستة زينب وقبل ما قعد زينبات وحلقوا تعالى ستة سبعة دراسة وحبرشو وحلقوا تعالى دراسات وحبر الشوي ثمانية مدرسة معلمة وحلقوا تمعين مدرسات معلمة تسعة مهندسة قبل إنجينير وحلقوا تمعين مهندسات تمر إنجينير عشرة طبيبة دخترت وحلقوا تمعين طبيبات تمر دخترت إحدى عشر طالبة وأرضيد وحلقوا تمعين طالبات هبل أرضيد اثنى عشر معلمة معلمة دخلوا حبرتها وحلقوا تمعين معلمات إيه مثلا هو فهم المصنوع شيء لديجيسنا إيوه عشرات بوليها كتاب كان لديجيسو مركا وحي لديجيسن إلا فهمه قيبها اللغة بني اللغة العربية كمتاي تبدو نحن استمع لديجيسو إلى الحوار وضع الشيكيسك دوبان إيه عشرات دي كتاب كان ليها لديجيسو ثم اختر روح دورتا الجواب الصحيح سؤالها هل كي يالا مركا دوح لديجيسدو جواب تسحب أكرا صوبح سألو دور رسالة وحوهي بوضع دائرة قوبة جري حول الحرف المناسب حرف كوها بورن جوابتها قوبة جري أو سؤال كستبع صد حرف بالله طبعا يقول ألف يبقى جيم صد حرفتها صحرة سؤال كستبع صحرة كوها قوبة جري قال لك ساقو قوب وحوري درسه برتي سعيد سعيد في كليتي كلية بوحكة برتي ألف كليتي وحكة برتي الطبي كلية عافمات با العلوم كلية الساينس جيم الرياضيات كلية أما كان عدد حسابات وكبحة وحكبرت كور ما صحيحة صدح روحة القياسة مكلة عشرة دقيستو أي كوت الماميسة اثنين وحلون عامل سعيد في المستشفى وحكش قيني سعيد دخترك ألف خمسة أشهر شام بلوت با ثلاثة أشهر صدح بلوت جيم أربعة أشهر أفر بلوت واحد كده جيسان إيسا جوابت صحرا عجل الدم ثلاثة ترك سعيد وسعيد وكتقي العمل الشقد وكتقيني في المستشفى لاخترك وكتقيني وكتقي معايا يلي وكتقي اللي أنه يقول لا يريد مدوني العمل إنه لا شقيه مع إنه لا شقيه ألف على الضباء لخاكرت إنه لا شقيه مدوني بقى الممرضين نمان كالكالياش عافمات أو رقعة نارس الله إله دو إنه لا شقيه مدوني جيم الممرضات كالكالياش عافمات الضمركة إنه لشقية مدونيو كو شقد وقتكي واكوي مثل عشرة دقيستو أياد قرن دونتا أربعة خالدتون إن أنت الله إله هذا تعملوا وحا أي ويشقيسا ألف مدرسة يدو معلمة دوي موظفة ميوة شقالة دوليوية أمشر كذي لبضا والله إله هذا جيم ممرضة وان نيرس نيرس كالكالية عافي ماذا مركا سدح لا وحا كالقارن دونتا تقوبة قرن دونتا حرفك ألفك أما باء لاما جيمك مركا عشرة دقيستو خمسة سعيد يريد سعيد حدونا أن يعمل إنه كشقيه ألف في المدرسة مدرسة باء في المستشفى الجامعي دخترك الشامعة ضو أيلا ذهاي جين في شركة الحاسوب ما يشترك الكمبيوتر هذا إن وكشقيه يدونا يا دلنا نعكر ذات كده جيسين ثلاثة سحرة تكلم إيه مكان هو خطر وأنا أتقول هذا شوي حيوي تدريب واحد وحوي الله يذكر كوبات تبادل الأسئلة تبادل الأسئلة إسوي دارسلا سؤالها والأجوبة يجوابها مع زميلك صاحبك أي أضو ونشاط نقول الثنائي وشقل بقف قبل أيام مرة نشاط الفريق بنغضاء مرة نشاط الثنائي هو أدي صاحبك أون واحد كم جامعة في بلدك إمسة جامعة ضوض أي دلك أي كويال تاسوا قضب اثنين ما أقدم جامعة في بلدك جامعة وجود هذا وين؟ يوجه الرئيس وطن كا كطالواتي ثلاثة هل تخرجت في الجامعة؟ أذوق جامعة ميات كبحضي أربعة في أي كلية تخرجت؟ هذا جامعة كبحضي كلية هذانا جامعة جامعة كلية ذيك قابنتها قيبو كلية ذي بات كبحضي أما قيبتي خمسة أي تعمل الآن؟ إما كهالجات تسع قيسا ستة هل تحب عملك؟ شغل هذا ما تعيش وما كرر عليه تاي ولماذا هذا تعيش محاط كوش تعيش
هذا تعالى إنما هذا تعالى ويدي سبعة لماذا يعمل الإنسان أرتقفه من فوق الشقية أسر كي سبق سؤالها أدي صاحبك سقيت جواب بول تدريب اثنين إما كان هو الله يرزق الأباد ماذا تفضل محاد دور بدي سات تعيش هذا وحن صوص على كيبات تعيش هاي ولماذا محاد كتش علاته نشاد الثنائي واشغل لبقيسود لبقيسود وما حيث معنى هذا لبا غفبا قشة كيسان هي حوارك أما هذا الشيء سيقا وذا كشة كيسيقا واحد أن تكون مهندسا موحد تعيش هاي انجنير نقطه هذا تعيش هاي محاد كتش علاته اثنين أن تكون طبيبا من تختار نقطات تعيش هاي هذا تعيش هاي محاد كتش علاته ثلاثة أن تكون مدرسا من معلم نقطات تعيش هاي حق وحبرسات يشقضة محاد هذا تعيش هاي كتش علاته أربعة أن تكون طيار واحد تعيش هاي بيلوت ديارده كعيان نقطه طولية محاد كتش علاته هذا تعيش هاي خمسة أن تكون سيدليا واحد تعيش هاي إن هذا فرمسيس نقطه تدك قوت خاصة دوينك إيه برش وحيك كوبيهين إيه مارتي شقدودا ما كل شقدا برتامية تعيشها هذا تعيشها ما حد كتعيشها أن تكون إن النقطة يعني أريدا أن صار شيءني تعيشها برشيء يوحى كتورتي عمل المرأة إما كم حنكش ورمينا هلكن شقدا قبرده أما هويني ذا تهيئ أواد ديارين يد ديار جرو فكر بالكفر سو أو كفكر في الإجابة الجواب تأكب حنيسو عن الأسئلة التالية سؤالها صو صعودا واحد وسؤالك كوبادي ما رأيك بحي كرتهاي أما أركت ضوا محي هل تعمل المرأة قبل ما إنا شقيسا وراكسن أم لا تعمل مس الشقين ميسو لماذا محي وشقيسا هذا شقاد أدورته ما هذي شق هذا تامش شقيسا محا محي يري محا وعي اثنين من عمل المناسب ومحي شقاد كوهبون للمرأة قبلها في رأيك أديك أركت ضوا شقاد إنا قبلته قبل كوه ناكسن وامحي ثلاثة وسؤال سيد هذا ما وظيفة المرأة وما هي شقادة قبرده الأساسية الرسمية أساسها وحال كلام ديالات كأما ويانا شقادة الرسمية وما هي في رأيك أدو ساد قبطه هل قاد أربعة هل راتب المرأة مشاهر كقبرده أي قادتها قبرده مشاهر كقبرده أي قادتها يساعد معاوية الأسرة ليو قويس كعاوية لماذا هذا عاوية محو عاوية هذا وكن يضل شرحي وحيري هل تعمل المرأة قبل مئة كشة غيرها خارج بيتها ميل قرية كبه حسن ودبدأ أما أشقتي كرتا أم لا تعمل مسمى الشقين يعني إن الشقين يسمى اللو قولي هاي وقرية كبه حسن بس الله ما أقول يختلف ويكوك لدويه الناس وضطك في الإجابة جوابت أي كبه حنيان عن هذا السؤال سؤال شاك جواب تيدا تدكو واحد كوك غيب سيهن الى ثلاث فرق صدح كوحوط قبل ان يقول ايه دكب حضر السوق اما شركبها اما الدولة او شقتكتو مياس مياه هبون طايم مياسما هبون تدكو اسكو عرقتك معها صدح قيبون نوع اوكرا بحان فريق كوح اما قلو يقول واحد ارانا يا نعم ها قبلو وايلة شقتكتو يجب واحد واجي وابي ارانا يا ان تعمل المرأة انا قبلو كشقيسو خارج بيتها قريجة مالك بحسن مثل الرجل يسألنك وقرؤون وفريق آخر وفريق آخر وفريق آخر قولك لن يقول وحق ليهين لا يصح صورة قلمها أن تعمر إني شقيس المرأة قبل خارج بيتها مال قريجة كبحسن وأما سوق أما الشركة أما الدولة إنك شقيس وحسوره بيماها وفريق ثالث قلصة حادنا يقول وحليه هاي تعمل المرأة قبل ويشقينيسا خارج بيتها قريجة مالك بحسن ويشقين كرتاه ولكن بشرط شرط يحاري دبر باكو حرن مركز شرط قال الله هلو كو حرن أيوم بيشقين كرتاه سد حاسان لو قيبسيه يقول الفريق الأول يقول وحليه هاي الفريق كوهضة الأول كوباد إلا قبل ويشقينيسو إن المرأة قبل نصف المجتمع برشادة كالبار بيكتهاي كالبار بيكتهاي وامحاي برشادة وارهق يا دمر مالك هو قيب دمر كابا بضاني لكن وارتا مالك لبال لو كالسارو وارهق يا دمر ولا يصح صورة قال ماها أن تجلس إنا فرده في بيتها قريجيدة مالك بقولك وغيران كنتون يوحك بضان دمر كويهين إنا قريجة أم فرديان مسورو بسبب ليهين تغسير الملابسة
إن مريهم ميدو وتعد الطعام عنتظم أي دياريسو وتنظف البيت قريؤون أي نظيفسو أي حالو وتربي الأولاد وعرورتؤون أي كرسا ما أهبي ليهن أهن صحة وهي يدو عندهم قال أكتو ذا قبردو جزء من الاقتصاد وقبل قالها كاملة أو حصوصار بقى اللي وقبها هي قبردو إن ذلك هروم رسول قاله وصميسو تعملوا وحبي تعملوا ويسقين سايلين قبردو وتأخذوا أجر عملها الشقادة أي كيهشو مش قايدة الشقادة إذا كانت سنة إيه مشاهد نووي قادنسا قولي ليه ديادت كودة نووي سينيسا لقالة دالك نووي سوق قلينيسا إيه نو حبي كورسرينيسا الشقادة وطن كان هرمال كيه ديك قيب قادنسا ساسي قولها سيدة هذه ويرى الفريق الثاني قولها لبعض وحي ورقتا أن وظيفة المرأة الشقادة أي لا يضحي قبرو الأساسية أصل أي أسل كيه دول لا يضحي أن تكون في البيت وإن يقولك تشوكتا حيث تديره هل كاسو يقولك ما مريسو وتربي أولادها وبت كيدا أي كورينيسو عربينيسو ويرى هذا الفريق وحيوار كان قردني قبرد يقولك هتشوكتا له أن الراتب مشهرك الذي مشهرك تأخذه المرأة قبرد أي قادريسو من عملها الشقد إذا أي كقادته تعديه وحي سيساؤون للخادمة قبرد الشاريات التي قبرد أسو تفسد أولاد الأولاد عرورته خربيسة تربية ركحه مينيسة أيومبا قادته ومرك قولي هذا كبحضو قولي تشاري لأو قبطو واحد صوحيشو تشاري دون بقادة نسمي لهذه تشاري دون أبد كمها قاتينيسو تفسد الأولاد أولاد دي خربيسة بي لهذه ولا تسلحهم عرورته مها قاتينيسو منا التربية نسو منا الضانينيسو ويقول هذا الفريق قولي نوحي ليهين إن خروج المرأة قبلو هذي أي كبحضو من البيت قولي يؤدي وحي وحي دلسا غوريغا بحديس وحي كانتا الى تفكك الاسره ان قويسكو بربربا او عرورتي يرا اي فلاغوبان او ابلو سوق غلان او نمو سوق غلان او وضياع الاولاد اوبد كلا انو بايلهو او اوبد سي بابا ايا كدلسا هويدو هدي كو غنتتا او كو غنبيين او كو غدامن هدي لوايو دلانو ولو كلا يعيا ميس بيلي اما الفريق الثالث قولوا صدحات فيرى وحي أركيان أن العمل الشقضو حق للمرأة والشقضو حق أي قبل اللي ذهب إليه أوبنان فتعملوا وي قبنسا عملها شقضي ذا الأساسية أثر كوءة وفي بيتها قولي ذا كشقي ذا أوبت كي كورنسا قولي ها جاتنسا وي مامورسا ولها وحق لي حق اللي ذهب أن تعمل إنا أي كشقيسو خارج بيتها ميل قولي ذا كبحسن بشرط وحا شرط لكنا أن تعمل إنا كشقيسو في المجالات قوابها هي ميلها التي ميلها تناسبها قبرد كوها بون أيو كحرة ينسرد إنا ميل البقشو أو خريبا ما هي ميل قبرد كوها بون أو دمر نمضة أي دمر كشقين كران وإن لو إيقابيلي وتحفظ وإن إلاشتا أخلاقها دقن كيدا صوبان الديني أنا وإن إلاشتا مركي شقينيسو وتبعدها وإن كفقاتا والأخلاق ذي ذكفوا قيسا يدقن كذا بقى عن مخالطة الرجال إن الرجل ضحك الشو أو الرجل كل رحم بلنته وإن كفوا قاتان قوب دمر كوب قارع كش قيسا كر عملي وإن كش قيسا قارع مثل تصارع هان في المجال قوبها الطبية عافمات يعني دكتور هذا إيو هل كه كش قيسا بيد هذه فتعملوا طبيبة وعش قينا سيدو أم دكتور هذا أم مركز ده كان عدي ذيك الصوب حضي أم ممرضة يدو أم كل كارثة عافمالة أو أتوبرن عافمات كشقوين كيس كلا دول أو سيدته شهادة النرسة هاي أو في المجال التعليمي أما جابته وحبرسدي تعلمته وين كشقيسا فتعمل معلمة وعش غير سيدو معلمة أو مرب أو معلمة أتوبرن أو مربية أما قوة عروت كورية أبد ككورية تربية ذا أتوبرن أي كشقيسا أو غير ذلك أما وحان أنت عن شغنا ما هين أي كشقيسا في مجتمع النسائين جواب الدمر كشقيا جوابها الدمر كشقيا مجتمع النساء ومعي جواب الدمر كشقة ذي ذا أي لا ذحي وعشرة من الدارس لهم وعالم الإسلامي مامور يا معلمين تبا أي دمريين يا جواب عافمات أو دمر كون يا هستان ماموران جوابها كشقي سبولي يا قردن الليين هذا استيعاب إما جواه معنيه يقول فهمه تدريب واحد لا يلزك كوبات ضع علامة الصواب علامة الصحة الصار أو علامة خطأ
أما تخلط كسار في المربع أفر جيسل هالكا يرى كقرن ثم صحح الخطأ دل نصح خطأ صح الصواب صح أنا حقا كلا كقر واحد يرى الفريق الأول قرض كوضوح أركيان قيلت عن المرأة مثل الرجل قبل وارنك وقلون حق الشقده كاسوا صح وقرض كوباسات إلى هذه اثنين يرى الفريق الثاني قرض لبعضوح أركان أن تعمل المرأة قبل وين كشقيسه خارج البيت كاسوا قرض وقرض لبعضوح لين دبدين كشقيس معها قرون كشقيسه ثلاثة يرى الفريقان وحوار كان لبعض قوحوض الأول والثالث قلت كوباد وقلت سدحاد أن تعمل المرأة قبل أن يشقيسه تهوي كم ديسيهين كوا كوباد نشرد كما حريان كوا سدحاد نوح إليهين بشرد ما يشكو هبون هكذا شقيسه أربعة يرى وحوار الفريق الثالث قلت أدوم بيسي سدحاد أن تعمل المرأة قبل أن يشقيسه في مجالات ملايه قوبه مناسبة قبل أن يشقيسه سقوبها عافماتك يقوبها وحبرشاد وكالي كاسنا واسح يرى الفريقان وحيوة كان لبدا قولو الثاني والثالث قولو اللبدا يقولو السدحاد أن المرأة نصف المجتمع إنه قبلو تهي برشادة إيا أمد بركيد أي واركان وما أركان إيا قطا وحاو أركي قولو الكوباد تدريب تنين أجب اقتصار عما يري كالجواب وحان صوص عضا سكوبا واحد أي فريق من الفرق الثلاثة تقطع صدح بقى قلوا أقيف سمي قبل شقدي إذا كقيف سمي قلوا أذكر عصمتها أدور نسا لماذا تختار هذا الفريق قلوا أدورتي محاكو دورتي طبعا قلوا أصلا دورتي وحاكو دورتي نسا يقبل يقول ثلاثة لمن تعضي ييسيسا المرة قبل ييسينيسا قبل العاملة تشقيسا راتبها ييسينيسا مشاركة قادته تعدي الأسرة هابي ديسين ساقوي سكير أربع إلى أي شيء يؤدي محور لليا وحاور لليا ومحي خروج المرأة هذي قبرنا كبحضو من البيت قريقا محاكناشا تفكك الأسرة وضياع الأولاد بربر كوي ما هذا قويسك إيا أبط كي أبا إلها أي المجالات تناسب المرأة ما لها قبرنا كوها بواني واما إليه المجالات الطبية والمجالات التعليمية قوبها عافمات كيو قوبها وحبرشادها كميدا كما يرى الفريق الثالث وقوبها ستحسيه واركان مفردات إما كوا أريه كلي كليه تدريب واحد أريه دا سي ليل اسبع لغا سمين ايه وليل اسكو كوبات سي الوحد اسكوحو ليسا حريق اسكوحو دا بين الكلمتين اللتين لبدا أريه تاتياني إيمان ايه معنى يقو أوض الصعودة لبدا قيبض وحا وي لبا اري بدا اسكو خرمانه اسكو خل لبدي اري واستعملهما ادغو اديكسو في جمله مفيده جمله معنى سمينيسا تبعدنا قدر لا تقل عن خمس كلمات انشر اري كيري يغسل بها هلكا كو قورن وحا ماركا لوو دريا الملابس وحا قدما كو قورن وحو ميريا دركا تبعدنا شن اري غارسيب تدير بها هلكا كو قورن وي ماموليسا waxa ku dareysa xagan kale al manzil guriga dabadna jumla shan erey ugu yaraana adu ka sii dhig waxa halka ku qoran mukhalada tuba halka ku qoran dhaxgal waxa ku dareysa ar rijaal oo xagan mudamo ku qoran mukhalada tu rijaal raga dhaxgalkiisa ay ka dhowrtay inuu nidi dabadeedna jumlad ka dhig halka adu yurubiba halka ku qoran uu tarbeenayo uu korinaya halka kala hada waxa lagu dareya al awlaada caruurta dabadna jumla shan erey ugu yaraana labadaba erey baad haysataa ka dhig waxa halkan ku qoray yaxtalifu way kala duwan yihiin waxa marka soo qaadaysa annasu yaa ku dareysa yaxtalifu annas dadku jawaabta way kala duwan yihiin bayna soo marnay taas aad soo qaadanaysa yuuddu ba halka ku qoran uu diyaarinaya maxaa lagu dareeyaa xagan kale adcaamu cuntada marka mid walba labada isla isu keento jumlad ka dhisan erey ugu yaraan ah tadrib thani laydiska labaad silbayn kalimatayn mutadaddatayn waxa aad imka isu keenta oo xariiq isku xidha labada erey ee macnahoodu iska soo horjeedo yuslihu wuu hagaajinayaa halka ku qoran waxa ka soo horjeeda yufsidu wuu kharibayaa oo xumaynayaa yaqudu wuu qaadanayaa aya halka ku qoran waxa ka soo horjeeda yucdi wuu bixinayaa al amalu ba halka ku qoran shaqo waxa ka soo horjeeda al bitala ama bitala amal aan yuwaafiqu wuu ku raacay oo laba qof oo wax isla ogol weeyay midalan waxa marka hadaba ka soo horjeeda yukhalifu wuu ka soo horjeeda uu ka duwan yahay raayi ahaan midalan تأخر بها الكاسر كقرن وحكسه رجدت تقدمه هرمري
تاخر الدب ودعوي تقدمنا هر أمري هذا ملاحظة نحوية تنوى ملاحظة يدو إيجس حاجة نحوها العام الفعل اللازم وحال كانت المامينا فعل لازم ومفعول قادر والفعل المتعدي يفعل نحو قاطع مفعولك وحط بدنا قول الفعل قسماني فعل كوالا بقي بوص لازم مفعول مرها وهو كان مفعولك لهيني لا يحتاج إلى مفعول مفعول مباهنا مفعول به مباهنا ومتعد يمد قدبه وهو يحتاج إلى مفعول به كاسي مفعول به بأباها أدرس برا واللاحظ أولي بأفرسه لازم كاللازم كابا انتلمامينا يفرح هو يفرحان الطلاب وأرضيه وحكو فرحان بالنجاح يقول ملكي كان حق وحبر شده كاسي هو اللازم كاللازم كي حرف جار وقو طلابي كراسده مكوكله اثنين يختلف الناس تتكوي كوكلة دويهين في الجواب الجواب تعيب بحنا أيام كاسي هو اللازم ثلاثة تجلس المرأة قبر واحد يفرد في بيتها يقول جوز كشقيسة كاسنا هو اللازم أربعة لا يصح صورة قل ماها أن تجلس المرأة قبر دون يفرد بلا عمل شقلان يقول يكون فرد صورة قل ماها كاسنا هو اللازم خمسة تخرج عاملة قبر شقيسة هو كبح ذا من بيتها يقول جيدا كاسنا هو اللازم ستة ينام الطفل وحصي حدا المها يري مبكرا قوره رهبينكي كاسنا هو لازم ومكرا هو حاله يسوى معداء وكان متعدئة واحد تغسل المرأة الملابس وكان مفعولك قبل واحد ما يلسى دركة اثنين تعد زينب زينب واحد ديال قرنسى الطعام عنتضى ثلاثة تنظف واحد نظيفين إسى هودا إن انطلع إلى هذا البيت قريقا أربعة تربي واحد كورنسى الأم هو يدو الأولاد عرورتا خمسة تدير ومامور إسى الزوجة قبل حاسكه البيت قريقا إمام ليسا ستة تأخذ المرأة العاملة وهي قادتا قبل شقارها هي الراتب مشهر بي قادتا تدريب كنوح هو ضع ضع خط حريق ققر تحت الفعل اللازم فعلك اللازم هذا حريق ققر وخطين لبا حريق مري تحت الفعل المتعدي فعلك مفعولك لنا لبا حريق مري فيما يلي وحن صوص عضا ويسكد احتراني مخا واحد يؤدي وحو كان خروج المرأة قبله إن أبحضه إلى قرية إن كبحضه شقتكتا وحو كان إلى تفكك الأسرة إن بربركي ما دقويسك كاسوا لازم هل حريق بعض هصمان النسواء يؤدي تفسد وحي خربتا على خادمة قبل شقارها أهي على أخلاق أخلاق عرورته خربتا هل كاساب دل أنه معدي متعدوي لبا حريق مري ثلاثة ينام ووصي حدا الجد أووغو وأنك وين أووغا مبكرا قهره وسكسي حدا يسابو هبينك ولازم هل حريق مري أربعة يستيقظ ووطوصا الطفل إنان كياري أرورتي متأخرا قردن بي كاسنا هو لازم متأخرا هو حار طب نحر كان هل حريق مري خمسة فحص وباري الطبيب ودخترقو المريض قفكي بكي فعل كاسوا متعدي لبا حريق مري ستة تناولت وحن قاطي الدواء الدواء دي بارعوني فعل كاسوا فعل متعدية لبح الرق هوس مري سبعة مارست وحن سمي الرياضة عيارتي من سمي سمعت هاي تاسنا وفعل متعدية لبح الرق مري قابل الابن إنك وح لك المي مدير الشركة مامورها شركة فعل كاسنا هو متعدي لبح الرق هوس مري تسعة وحوية تخرجت وحن كصوب هاي أنك قرن تبي في كلية الهندسة كلية الانجنيير لماذا كاسوا لازم هل حريق مري عشرة لا يجد مهلا الطلاب أرددوا مهلا عملا شقدر دقا مهلا كاسوا متعدي هل حريق لبا حريق خاص مري احدى عشر فعل كوبية تمناد هل نترك مينو كتغينا مزرعتنا بيرتين بيرتين مينو كبورنا كتغنا فعل كاسوا متعدي لبا حريق خاص مري اثنى عشر نبيع البيت قولي غنواني بنينا والمزرعة هي بهرتبا كاسوا متعدي لبا حريق خاص مري ثلاثة عشر كصدح يطمناد يخرج الناس تطوي بحان أيام العطلة مالمها فصحة إلى البر سحرها يميقة أيام بحان كاسوا لازم هل حريق مري أربعة عشر كافر يطمناد حوي سافرت إلى مكة مكان صفري كاسوا لازم
محول ما قادنا يو هل حريق موسمري أريد واحد دوني الزواج إنا نقرصدو يا أخي ولا الكيو كاسوح قادنا يا لا مفعول ومتعدي هل مفعول بقادوا متعدي ما نشيله ربع حريق موسمري 16 وحوي كلحية تمناد سأذهب إلى السوق سوقا تجي دونا سأذهب واحد تجي دونا إلى السوق السوق فعل كاسنوا لازم هل حريق موسمري والله أعلم بسواب وبالله التوفيق.